رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا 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 يعجبك من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام. ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام. پھر سے ويشهد الله ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام. وهو ألد الخصام. وهو ألد الخصام. وإذا تولى سعى في الأرض ليفسد فيها وإذا تولى سعى في الأرض ليفسد فيها. لام کے اوپر زبر ہے تولا، تو کس طرح پڑھیں گے؟ تولا. تولا نہیں پڑھ سکتے اس کو، پھر سے پڑھیں. وإذا تولى سعى في الأرض ليفسد فيها. ليفسد فيها ليفسد فيها ويهلك الحرث والنسل. ليفسد فيها ويهلك الحرث والنسل. ويهلك الحرث ويهلك الحرث. ثا کو نرمی سے پڑھیں، پھر سے ويهلك ويهلك الحرث والنسل. والنسل. والله لا يحب الفساد. والله لا يحب الفساد. وإذا قيل له اتق الله أخذته العزة بالإثم. وإذا قيل له اتق الله أخذته العزة بالإثم. أخذته العزة بالإثم. بالإثم. فحسبه جهنم. فحسبه جهنم. ولبئس المهاد. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله. من يشري. را کے نیچے کیا ہے اور آگے کیا ہے؟ یا ساکن. کس طرح پڑھیں گے؟ اس یا کو پڑھیں گے کہ نہیں؟ پڑھیں گے. پھر سے من یشری.
फिर से पढ़ें, ज़ेर को और बारीक करें। फिर से पढ़ें, मैं यशरी। वल्लाहु रऊफुम बिल इबाद। फिर से पढ़ें, हमजा को वाज़े करें और ज़ेर को बारीक करें। बिल इबाद। या अय्युहल्लज़ीना आमनु उदखुलू फिस्सिल्मि काफ़्फ़ा। आमनु उदखुलू, लाम पे क्या है? ये जो उदखुलू का लफ्ज़ है, लाम पे क्या है? पेश। और आगे क्या आ रहा है? इसको मार्क करें। जब भी वाव साकिन से पहले पेश आए तो क्या करेंगे? उसको थोड़ा लंबा करेंगे, ठीक है? 2 हरकत के बराबर। फिर से पढ़ें, या अय्युहल्लज़ीना आमनू। आमनु उदखुलू फिस्सिल्मि काफ़्फ़ा। काफ़्फ़ा, देखिए काफ़्फ़ा, काफ़्फ़ा नहीं, का और फा अलग नहीं है, फा के ऊपर तशदीद है ना। काफ़्फ़ा। वला तत्तबिउ खुतुवाति शैतान। इन्नहु लकुम अदुव्वुम मुबीन। فإن زللتم من بعد ما جاءتكم البينات فاعلموا أن الله عزيز حكيم. عزيز حكيم. حكيم. هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام. في ظلل من الغمام. في ظلل من الغمام والملائكة وقضي الأمر. والملائكة وقضي الأمر. وإلى الله ترجع الأمور. أمور.
حمزہ پہ کیا ہے؟ پیش. امور نہیں ہے، امور. سل بنی اسرائیل کم آتیناہم من آیت بینہ. من آیت بینہ. پھر سے پڑھیں. من آیتن. ومن يبدل نعمت اللہ من بعد ما جاءته فإن اللہ شدید العقاب. من بعد ما جاءته. حمزہ کو واضح کریں. جا. پھر سے. فإن اللہ شدید العقاب. عقاب. شدید العقاب. زين للذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا. زين للذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا. والذين اتقوا فوقهم يوم القيامة. والذين اتقوا فوقهم فوقهم يوم القيامة. والله يرزق من يشاء بغير حساب. پھر سے. واللہ. كان الناس أمة واحدة فبعث الله النبيين. فبعث الله النبيين مبشرين ومنذرين وأنزل معهم پھر سے. فبعث اللہ. وأنزل معهم الكتاب بالحق
ليحكم بين الناس فيما اختلفوا فيه وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات بغيا بينهم فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه بإذنه والله يهدي من يشاء إلى صراط مستقيم والله يهدي من يشاء إلى صراط مستقيم फिर से أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى फिर से मस्तहम حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله حتى يقول الرسول والذين آمنوا معه
والذين آمنوا معه متى نصر الله والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب ألا إن نصر الله قريب ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك